اے کی پیا کرینا یار؟ او یار، اے غلط کم نہ کر یار۔ اے عباس۔ جی السلام علیکم، امید کرینا سارے بھرا ٹھیک ہو۔ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سیال بھولے بادشاہ۔ ہݨ ساکوں کل پتہ لڳے کہ اپݨے دریا دے وچ پاݨی آ ڳیا۔ میں آکھیا یار کمال تھی ڳئی یار، اڳے تاں مسے مسے، ہݨ پریشانیاں ختم تھی۔ سݨدے پئے کہ یار VIP چوں پاݨی آندا پئے، لیکن اے تاں اس ٹائم اتھائیں ونڄ تے ݙیہدے کہ پاݨی چوکھا ہے، کتنا ہے، پاݨی آیا وی ہے، کائنی آیا، کہ آکھن چنڳا بھلا پاݨی آیا، لیکن میں کجھ بندے آہدے پئن کہ پاݨی تھوڑا جیہا ہے۔ اساں ہݨ ونڄ تے ݙیہدے ہیں، تساں نال سارے ولاگ نال جڑے رہسو۔ چل یار کک مار۔ نال تھیسو، نال جڑے رہسو، ݙیہدے ہیں ہݨ ونڄ تے کہ کیا روٹین ہے، پاݨی کتھا۔ اساں ہی گھر توں ٻاہروں نکلے تے ماشاءاللہ نور محمد نا بڑی VIP سبیل بݨائی کھڑا ہئی تے بڑا ہی کمال دا مٹھا پاݨی بݨائی کھڑا ہئی۔ ایک منٹ، چل، چل، ایک منٹ۔ ایک منٹ۔ چل، چل۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ݙیکھو کتنا پاݨی ہے۔ یار، اے کی پیا کرینا یار؟ او یار، اے غلط کم نہ کر یار۔ اے عباس۔ یار، اے کم حرکتاں اے نہیں کرنی ہوندیاں، دریا دے اتے کھڑ تے حرکت بڑی غلط حرکت پٹھی پے ویندی ہوندی ہے یار۔ نہیں، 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 نہ کرو۔ اے وال ہن کملے والے، کوئی ایسے والے وی ہون جیڑھے جھکے پاݨی ہون، جیڑھے بندہ ٻݙ سڳدا یار۔ اے ٻال، او پچھے تھی کھڑا توں، پچھے تھی کھڑ۔ عباس، اے دوبارہ اڳاں نہ ونڄے۔ چلو میں واپس آ وینداں۔ واپس آ، واپس آ، واپس آ، واپس آ، واپس آ۔ غلط حرکت ہے کملے ہو، تساں پاݨی نال کھیݙدے وے۔ اے پاݨی جیڑھے ہوندے نا، بھا تے پاݨی دا انہاں دا کوئی اعتبار کائنی ہوندا۔ اس ٹائم موضع جندو شاہ چکر سیال تے کنڈ احمد حسن دے میں، اے جیڑھا اے ہے نا پتݨ، کنڈ احمد حسن والا پتݨ ہے۔ اے پاݨی ساݙے کول نواں آیا کھڑے وے۔ دریا ستلج اچ پاݨی ساݙے کول نواں آیا کھڑے۔ پرسوں رات میں اتھاں آیا، پاݨی کائنا آوے۔ اے ݙیکھو سئیں، ہݨ پاݨی اس ٹائم نواں آ چکا وے۔ اے ٻیڑیاں وی لڳ چکیاں وے۔ ݙیکھو رونقاں دوبارہ بحال تھی ڳئین۔ ساݙے کول تاں ویسے سومے نا جھکے تھیندے ویندے ہن۔ ہݨ اس ٹائم پاݨی آوݨ نال نا کجھ ساݙے واسطے نا اچھائی پیدا تھی ویندی ہے۔ جیڑھے نال دے نال جیڑھے فصلاں آلے ہن، انہاں کوں وی کوئی بڑی سکھ پیدا تھی ویندا ہے کہ چلو یار، پاݨی آوݨ دے نال انہاں دی فصلاں کوں پاݨی لڳݨ پے ویندے، بمبے شمبے چلݨ پے ویندن تے ٻیڑیاں آلیاں دی رونقاں بحال تھی ویندین، سومے اچے تھی ویندن۔ اس دریا ساݙے ستلج آوݨ نال نا بڑیاں رونقاں پیدا تھیندین، بڑیاں رونقاں پیدا تھیندین۔ لیکن چلدا رہے، لیکن اے اچھا چلدا رہے، زیادہ پاݨی نہ آوے۔ تہاکوں اے وی پتہ ہے کہ پچھلے سال جیڑھا پاݨی آئے کہ ساݙیاں تباہیاں کڈھ ڳئی ہے۔ سارا ایہو پاݨی دریا ستلج دا پاݨی ہے جیڑھے ساݙے نا علاقے پورے کوں ڈبو تے رکھ ݙتا سی۔ ساݙا پورا علاقہ سیلاب دی نذر اچ آ ڳیا ہئی، پورا علاقہ۔ ساکوں ہک دفعہ 2 سال پورا کساناں کوں نا جیوݨا محال تھی ڳیا ہئی، ساݙا جیوݨا مشکل تھی ڳیا، کیونکہ پکیاں فصلاں، مکی دی فصل وی ہئی اس ٹائم، بڑیاں عروج تے فصلاں، لیکن اس ٹائم ککھ نہ بچا ہئی۔ ہݨ وی اساں آہدے ہاں الحمدللہ پاݨی آوے، اتنا آوے جیڑھا برداشت تھی سڳے، جیڑھا اساں کسان برداشت کر سڳوں۔ بس اساں اتنا پاݨی چاہنے ہیں کہ جیڑھا ساݙے نا دریا دے وچ اچھے طریقے نال وہے پیا، جیڑھا ساکوں نقصان نہ پہنچاوے۔ اے ݙیکھ، ماشاءاللہ، ماشاءاللہ، کمال نظارہ۔ عباس بھائی، کیویں؟ سر۔ اے کار آئی ہے، پچھاں ڳئی ٻالاں کوں چا تے۔ پاݨی دی وجہ توں واپس آ ڳئی۔ اوئے ہوئے ہوئے، کیونکہ انہاں کوں پتہ کائنا ہئی نا کہ پاݨی آ ڳئی ہے نا۔ جی، جی، پار جڑ ڳئے ہن واپس۔ انہاں کوں ول پچھے پتہ لڳدے، او آہدن، یار، اے کیا معجزہ تھی ڳیا؟ اساں ویندڑ ڳئے ہاسے تاں پاݨی کائنا ہئی۔ اے کیا جھڑ گجدا پئے؟ ماشاءاللہ، ماشاءاللہ، سیاں بارش ݙے ݙیوے، ماحول ہی کمال تھی ویسی۔ ݙیکھو نا، بدل شدل بݨے ودن، اللہ ݙیوݨ تے آوے تاں کوئی دیر کائنی۔ ماشاءاللہ۔ اس ٹائم جیڑھی جگہ تے اساں آئے کھڑے نا، اس ٹائم پاݨی دی سپیڈ جیڑھی ہے نا، جیویں ہݨ تازہ پاݨی آندا پئے دریا ستلج دے وچ، اے ݙیکھو میں تہاکوں چیک کرواواں، اچھی سپیڈ ہے پاݨی دی، نواں پاݨی آندا پئے۔ اوئے پچھاں تھی کھڑ، پچھاں تھی کھڑو۔ لیکن تہاکوں اے پتہ کہ جھکا پاݨی اتھے سپیڈ چنڳی ہے پاݨی دی، نواں پاݨی آندا پئے دریا ستلج دے وچ، چنڳا پاݨی آندا پیا وے۔ ٹھیک ہے نا؟ مزید وی سݨدے پئے ہیں کہ پچھوں پاݨی چھٹو ہے۔ جیڑھی جیڑھی اپڈیٹ آسی تازی بھراواں کوں ݙتی رکھسوں۔ تے اے تہاکوں چھوٹا جیہا ولاگ ݙکھایا کہ تاکہ میں آکھیا یار بھراواں کوں ونڄ تے نا دریا ستلج دے اتے ونڄ تے چیک کرواواں کیا ماحول ہے، پاݨی کتنا ہے۔ لیکن ݙٹھا ونڄے تاں حالی تاں ٻیٹ بڑا پئی ہے، لیکن ول وی سݨدے پئے ہاسے ہک مینر اتنا پاݨی ہے، ہک مینر اتنا پاݨی کائنی، چنڳا اچھا پاݨی آندا پئی ہے۔ اے پی ݙیکھو ٻیڑیاں شیڑیاں اچھے، ٻیڑیاں اے وی چلدی پئی ہے۔ کنڈ احمد حسن والی چلدی پئی، شابو طاہر والے پتݨ تے چلدی پئی ہے، کوٹ کوڑے والی پتݨ تے بھی چلدیاں پئین ٻیڑیاں۔ اے ٻیڑیاں لڳیاں کھڑیاں وے، ٹھیک ہے نا؟ چنڳا اچھا پاݨی آ ڳئی ہے۔ تے اے جیڑھی اپڈیٹ ہوسی انشاءاللہ جڑے رہسو، جیڑھی بھی اپڈیٹ ہوسی، اگر پاݨی زیادہ آیا تے انشاءاللہ ویڈیو میں بݨیساں ڈیلی، نہ تے ہک ݙینہہ چھوڑ تے ݙوجھی ݙینہہ آساں میں اتھے آ تے ویڈیو بݨا ویندا رہساں، تہاکوں اپڈیٹ ݙتی رکھساں بھی کیا اپڈیٹ ہے۔ تے ہݨ سیال بھولے بادشاہ کوں ݙیسو اجازت، اللہ نگہبان۔